بینجو ماسٹر استاد داد اللہ کہ ہستیں وت یک معذوریں مردمے، غریبیں مردمے، بلے آئی ءَ شاباش ایں کہ آئی ءَ کیچ کلچر سینٹر ءِ واسطہ یک بینجو یے ادا ایر کتا، کیچ کلچر سینٹر ءِ کمک ءِ واسطہ۔ تو سجے عوام ءَ گوں بھی من دزبندی کناں کہ ادا ایشی ءِ سپورٹ ءِ واسطہ شما ہرچ کمک کت کنے، بکنے، پرچا کہ ادارہ ءِ نیمگا چہ ہم ما کوشش کنگاں کہ کلچر سینٹر ءِ ڈائریکٹر ءَ را، سیکرٹری ءَ را اے حوالہ لیٹرز لکھتا۔ او سول سوسائٹی، پبلک، علم دوست، ادب دوست، درسیں مردم دزبندی کہ ایشی کمک ءَ بیائے۔ ہمیچو اے ادارہ دیما روتے، ہمیچو مئے ہیریٹیج و مئے لٹریچر و ادب ءِ واسطہ بہتریں۔ او ادا پوسٹ استیں، چیزے وا استیں، او گیشتر مارا جوڑ کنگ لوٹی، کریئیٹ کنگ لوٹی، و زوت انشاءاللہ بنتے۔ آنی توکا میوزک ٹیچر ایں، آرٹ ٹیچر ایں، کیمرہ مین ایں، ڈرامہ آرٹسٹ ایں، او ایکٹر ایں، او آرٹیزن ایں، او کرافٹس مین ایں۔ اے درا ٹیکنیکل و شریں، جوانیں پوسٹاں۔ تو اے کہ بنت ادا انشاءاللہ باز مردمانی روزگار ہم ہمگرنچ بی و مئے ہیریٹیج و کلچر ہم دیمروی کنت و ترقی کنت۔ زباد بلوچ کہ مئے کرا آرٹ کلاس گرگا ایں، آ باز جوانیں ٹیچرے، گولڈ میڈلسٹے و آرٹ ءِ باز تک و پہنات ءَ سرپدیں۔ و ادے کیچ ءِ ایجوکیشن انتظامیہ ءَ گوں دزبندی ایں کہ آئی ءَ چہ فائدہ چست بکناں، آئی ءَ را ڈرائنگ ٹیچرانی ٹریننگ ءِ واسطہ۔ و ادے ہر آرٹ دوستیں مردم گوں ریکویسٹ ایں کہ آ ہم آئی ءَ چہ فائدہ چست بکناں و آرٹ کلاس ءَ جوائن بکناں۔ و مئے میوزک ءِ حوالہ ہم کہ زاہد سعدآبادی ہستیں، آئی ہم بلوچی کلاسیکل و بلوچی طرز ءِ توکا یک شریں گرپے ہستیں۔ و میوزک کلاس ءِ جہد ہمیشیں کہ اصلی ساپ و سلہیں و پہکیں بلوچی میوزک کہ ہستیں، ہمائی ءَ را دیما بیاراں و آئی ءَ را زندگ بکناں۔ و ایشاں چہ ابید کیچ کلچر سینٹر ءِ مئے مستریں دگہ جہدے ہمیشیں کہ کیچ کلچر سینٹر ءَ یک فنڈے بہ بی پروگرامزانی واسطہ۔ و اے درگت ءَ ما سینئر آفیسرز کہ ہستاں ڈیپارٹمنٹ ءِ، آہاں ریکویسٹ کناں اور منسٹرز آناں ہم ریکویسٹ کناں کہ حوالہ ءَ جہد بکناں کہ پوسٹانی منظور کنائینگ ءَ چہ علاوہ ادا یک پرماننٹ یعنی دائمی فنڈے بہ بی تاکہ پروگرامز کنگ بہ بی و تاکہ کیچ کلچرل کمپلیکس ہستیں مکمل فنکشنل بہ بی و دیما روان بکن۔ منت۔ او منا گیر کیتیں وتی ہلک و میتگ کہ منی چم ارسیگ پہ عہد ءِ ندارگ، کہ منا گیر کیتیں وتی سیاہ ڈل و ڈن، آ جگر و کلیر گوں شکر تامیں پنساں۔ منا گیر کیتیں آ شاری گوں نازاں۔ ہو منا گیر کیتیں آ کلبر گوں دازاں۔ ہو لاڈو لاڈو لے لاڑے لاڑے ڑے۔ ہائے ہائے۔ کہ منی سبزیں کبڑ ءَ دشت مراناں، چہ پیماں بننداں اے قصہ بواناں۔ او کندہار باگی یک اناگاہی، من نشتگوں دیوان و گندے مراگاہی۔ سر ہمی ریت و ہند و جاگاہی، من نشتگوں دیوان و جاڑے نیمو آخرا بوتا۔ شپراڑے نیمو آخراڑے بوتا۔ مہرکمیں یک تیلی بانکا چگل داتڑے۔ مہرکمیں یک تیلی بانکا چگل داتا۔ ای زہم جنی بی بگری گندے سرا نو برتا۔ گوشی بی بگر سرا ایر کن، بی بگر سرا تو ایر کن، اے گندے منی نو زانا۔ بی بگر سرا تو ایر کن، اے گندے منی زانا۔ گوشی پت تئی سہی بیگا یک اناگاہا، گڑا نے ترا زندگا کلی نے منا دراہا۔ شپرا نیم و آخرا بوتا، بیبگر یک مردی توکلی کرتا۔ شاہ نریانا دلبری زرتا، دوستی چہ برزی ماڑیا زرتا۔ دوستی چرا برزیں ماڑیا نو زرتا۔ ادے سیبیو ڈاڈر نو برتا کہ را دو جاگہ بند۔ رند بلوچانی یکے ماں ڈاڈر، دومی ماں سیبی، یکے ماں ڈاڈر، دومی ماں سیبی۔ گوشی چون گندے منی آسر و گیگا۔ جنکا گو کئے تئی دوست و کئے تئی دشمن۔ گوشی ما چاکر حقیقیں گوہار زتکاں۔ او گوہرام گما پولنگا شریداریں۔ من رواں گوہرام ءِ مزار کودا، گڑا چاکر وت آرام و نگی لوگا۔ او کندہار باگے یا کناگائی، من اشتگوں دیوانو۔